بلوچستان کے ساحلی شہر پسنی میں بارش اور تیز ہواؤں نے شہر کے رہائشی مکانات گرا دیے۔ پسنی کے علاقے وارڈ نمبر 2، وارڈ نمبر 1، ببر شور، نادل گوٹ، مچھلی مارکیٹ محلہ، قاضی رحمت اللہ محلہ، وارڈ نمبر 6 اور وارڈ نمبر 7 میں رہائشی مکانات گر جانے کی وجہ سے شہری پریشانی کا شکار ہیں، جبکہ بارش کا پانی گھروں میں داخل ہو جانے کی وجہ سے شہریوں کو مشکلات کا سامنا ہے۔ ما دریا وردے ماہیگیر میں حالات تو بچار، ڈی سی آنگو ٹریکٹر دے گئے، ٹینکی دے گئے نا، ادا یہ سجے روڈ آپ یار بھی تو ہمیں لوگوں تو کوئی پترگا، مارا ٹریکٹر نہ دے گا، بالدیا والا چی نہ دے گا، ٹینکی نہ دے گا۔ تو وجہ بازار کے آپ آئے گئے، میں لوگوں نے آپ پہ اور اچھے بازار نے یکدم برزے ما وارڈ نمبر 3 نشتے قاضی غنی مسجد کرا یکدم جال ہے۔ ما کجا برواں؟ نندگ مارا جاگہ نہیں، وقت کا جاگہ نہیں۔ گوادر اوشی جی، ڈی سی جرگا جنریٹر دے گا، سجی آپ صاف کرنے، راہ صاف کرنے، ما بزگ غریب سے ما آپ تو کھائیں، بیا میں حالت شما بیچارے۔ اللہ اور بولے بزگ بھی، ما بھی غریب ہم بزگ، سجی تو آپ تو کھائیں، گود آپ تو کھائیں، نپاد آپ تو کھائیں۔